منی منا کتن کما صاحب، مرچی ما مرتو صاحب، بچا کنا۔ لا، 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 لا۔ صاحب، بچا برے ٹکا ہون کتا، اے مارا بھی کشی۔ بدبختان۔ او کمبختان، او شمارا کشی جی منا کلی۔ صاحب، دلو پتا۔ او، ایشی تو یک کراگا۔ او، ما ترسگو۔ صاحب، مترس، ما تو کسائی ہوں۔ اچھا، تو کسائی ہے، ہاں؟ گڑا تو وتی چے حال کتا؟ صاحب، برزا مردمانی عیدے، جالا پسانی عیدے۔ عید میدے چکر ہے لے۔ تو برے بو، تو ادا چی اتکگے؟ صاحب، قیامت ہے قیامت، ما پسے ہلار کنگا بیتو، پس گار سکا۔ بیوقوف، بے نقوف نورے۔ آ پسارا بر، آ شو۔ ماشاءاللہ، تو بھی تو مزنیں گوکے، قربانی قابل ہے۔ وتا قربان گا، اگاں تو حرام ہے، گڑا اے بنگالی پسا بر۔ نپا کچکا۔ صاحب، اے قربانی قابل نہیں، ما روا دگے پسے گراں۔ ہاں؟ ما قربانی قابل نہ؟ او، قربانی قابل نہیں۔ او، ما چارا کہ سور چیئے نہ دے گے۔ صاحب، صاحب، من برباد بیتو، تباہ بیتو، صاحب۔ او، چے بوتا کنا؟ تئی لوگا زنا، امریکہ، ہم جتا۔ صاحب، منی لوگا دزی بیتا، صاحب۔ دزی؟ او، مبارکہ بھی مبارکہ۔ نام چین دز، چینے لوگا دزی بوتا۔ او، مبارکہ بھی مبارکہ۔ دزی لوگا دزی۔ منی لوگا چکے نہ بیتا، دزی بیتا۔ ہاں، شرے، شرے۔ چی چی نا سامان دزی بوتگا؟ لکھانے۔ صاحب، یک ٹی وی ہے۔ ٹی وی ہے؟ سونی ہے؟ ہاں صاحب۔ 20 انچ ہے۔ ہاں صاحب، بلے ترا چون خبر صاحب؟ او، مارا سجی خبر ہے۔ بلے رستا۔ اب ابو، دگہ لکھائیں۔ صاحب، یک ٹیپ ہے۔ ٹیپ ہے؟ ہاں۔ ڈبل سٹوری ہو؟ ہاں صاحب۔ آنا سمجھ گئے؟ ہاں صاحب، ترا سجی خبر ہے صاحب، بلے رستا۔ ہاں، اب آپ لکھا۔ دگہ لکھائیں، دگہ بو۔ صاحب، یک واشنگ مشین ہے۔ واشنگ مشین۔ سپر ایچ I وی۔ ہاں صاحب۔ بلے ترا سجی خبر ہے صاحب۔ ابا پولیس والے۔ ہاں، بلے۔ ہاں، درست آنے۔ بے بتا۔ او تو درو امرا بل، تو امرا ہی بگو۔ دزا دا کلا دا بلتا۔ تو آرتا کہ نا؟ ہاں صاحب، ما آرتا دزے کلا۔ اشے۔